بریکنگ حالے دئیگ ءَ ایں کہ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ ہما جار جتگ آ جوانیں عملے، ما ایشی ءَ وش آتک کنیں۔ ما کینگ نہ داریں، داریں مردم نہ ایں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا بیسہ کنیں۔ اگاں گوادر جیڑہ گیش ءُ گیوار بہ باں، مارا وشی بی، بلے عمل درآمد ہم المی ایں۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ ہما جار جتگ آ جوانیں عملے، ما ایشی ءَ وش آتک کنیں۔ ما کینگ داریں مردم نہ ایں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا بیسہ کنیں۔ اگاں گوادر جیڑہ گیش ءُ گیوار بہ باں، مارا وشی بیت، بلے عمل درآمد ہم المی ایں۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگ ءَ ایں کہ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ ہما جار جتگ آ جوانیں عملے، ما ایشی ءَ وش آتک کنیں۔ ما کینگ داریں مردمے نہ ایں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا بیسہ کنیں۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اگاں گوادر جیڑہ گیش ءُ گیوار بہ باں، مارا وشی بی، بلے عمل درآمد المی ایں۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں کہ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ ہما جار جتگ آ جوانیں عملے، ما ایشی ءَ وش آتک کنیں۔ ما کینگ داریں مردم نہ ایں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا بیسہ کنیں۔ اگاں گوادر جیڑہ گیش ءُ گیوار بہ باں، مارا وشی بی، بلے عمل درآمد ہم المی۔